منهنجو نالو ديا هندوجا آهي. مان پهلي درجي ۾ پڙهندي آهيان. منهنجي ٽيچر جو نالو آ ونيشا ٽيچر. منهنجي اسڪول جو نالو آ جهوليلال ڊريس اسڪول. منهنجي بيت جو نالو آ راجا ڪهتي انب ڇليو. راجا ڪهتي انب ڇليو، ڪپ سان سندس هٿ پٽيو. چيو وزير ته ڀولو ناهي، هن وچ ٻي ڪا ڀلائي آهي. راجا ويٺو اوٽ ڀريو، ڪنهن وزير کي قيد ڪيو. هڪ ڏينهن راجا ٿيو تيار، ڪرڻ اڪيلو ويو شڪار. تپڻ لڳو جو ديو جڏهن، وڻ جي ڇانو ۾ سمهيو تڏهن. او جنن جو هو هڪ سردار، او جنن جو هو هڪ سردار. گهوڙ ڪيو سو بيمار، دس مليس ته هٿ گهڙڪو. چاقو هجي جو ماڙهو سو، چاقو هجي جو ماڙهو سو. دوا انهي مان امدي ٺهندي، بيماري بلتون ٿي لهندي. تنهن تي گهوڙا هلي گهڙي، راجا کي ويا جن گهڙي، راجا کي ويا جن کڻي. وڏن ڏڌائون هٿ ڊهلائي، وري ڇڏي ويا ساڳي جاء. وڏن ڏڌائون هٿ ڊهلائي، وري ڇڏي ويا ساڳي جاء. هٿ نه وڍيل ان جو جي، ڪين ڇڏي آ جن تنهن کي. ڪڍي وزير کي قيد منجهان، ڏيائي صدقي دريا، ڏيائي صدقي دريا. اهڙي جوڙ ڪنهن پڻ جيڪا، ڀلي بلاشڪ آهي سا. هاسٽ ۾ هٿ.